جي اسان جي ايس پي منشيات جي خلاف ايڪشن نه کنيو ته پيپلز پارٽي جو هي عهديدار ضلعي جو ڊپٽي جنرل سيڪريٽري ان ايس پي جي خلاف بلڪل بک هڙتالي ڪئمپ هڻندو ۽ دنيا ڏسندي. اسين وجهڻ وارا نه آهيون، عهدن جي به اسان کي ضرورت ناهي. پي به هتي جا تپيدا لڪي ڏئي ڇڏيندا، ڇاڪاڻ ته هتي منسٽر جي ڀائٽي جي ٻني به ٻئي کي لڪي ڏئي ڇڏيائون. ڪرپشن جي حد ته اها آهي. سنڌپوري ۾ حسين بخش مري جي تعلقي جون ايتريون ٻنيون غريبن جون ماڻهن کي ڏنيون ويون آهن، اهي ڪٿي ڪونهن آهن جي اسڪينڊل توهان فيس بڪ تي اخبارن ۾ پڙهو پيا. هتي ظلم لڳو پيو آهي. وڃون ٿا هاسپيٽل اتي دوا ڪونهي، اتي ڊاڪٽر ڪونهن ته پوء اتي گردي جي ڪونهي، اتي اي سي جي جي سهولت ڪونهي ته هي ماڻهو وڃن ڪيڏانهن؟ ميرپورخاص ضلعو ننڌڻڪو آهي. مهرباني ڪري مٿي ٻڌايو. اسان سڀ سيٽون اسان کٽيون ٿا پر ان جي رزلٽ ۾ جيڪا اسان کي شيء ملي ٿي اسين شرمنده آهيون ته اسان جوانيون ڀٽن جون قبرون هنن لاء ڪونه ٺهيون ته هتي بيروڪريٽ اچي خراب پتي ٿي وڃي. چيئرمين صاحب اسين اڄ واعدو ٿا ڪريون جي اسان جي ايس پي منشيات جي خلاف ايڪشن نه کنيو ته پيپلز پارٽي جو هي عهديدار ضلعي جو ڊپٽي جنرل سيڪريٽري ان ايس پي جي خلاف بلڪل بک هڙتالي ڪئمپ هڻندو ۽ دنيا ڏسندي. اسين وجهڻ وارا نه آهيون، عهدن جي به اسان کي ضرورت ناهي، عهدا اسان ڪئي ڇڏينداسين 43 سال ۾. اسان هن پارٽي لاء جيلون سٺيون آهن، اهي سي اي سينٽر ۾ اسان اگهاڙا ٿي ڪٽجا آهيون، ٻين کي ڪهڙو ڏک آهي. ٻيا آيا آهن هيليڪاپٽر ۾ پارٽي ۾، اسين هيليڪاپٽر وارا نه آهيون، اسين اورينجنٽ جا آهيون، اسان کي ڏک ٿو ٿئي ته اسان جي قيادت جيڪو آهي سو ڇا قربانيون ڏنيون، پورو خاندان ڪهائي ڇڏيو. تاريخ جي اندر منسٽر صاحب ٻن نسلن جون قربانيون آهن.